خالي آ ماڻهو ئي ظاهر ناهي ڪوئي به. رجي ڇو ٿو؟ سهڪان ٿو ته ڀڳو مان آهيان نه، تون ته هڪ جاء تي بيٺو آهين. اڙي بابا امرجنسي آهي نه، ڀڄڻو پئي ٿو نه. دماغ خراب اٿو توهان جو اصلي. هوڏي جڏهن اسٽيشن هوڏي آهي ته هتي بيهو نه، هيڏي ڇا ڪا بيٺا آهيو؟ هاڻي ڇڏ ان ڳالهه کي، ڳالهه ٻڌايو ٽرين ڪاٿي آهي؟ ٽرين ڪاٿي آهي؟ جلدي ڪر. ها ريل گاڏي ڪاٿي آهي؟ ڊرائيور ڪاٿي آهي؟ جلدي ٻڌاء. اوڏي ته ناهي نه، مان اوڏو ٿو اچان ٿو، ڀئي ٿو توکي ڏٺم ته جيڪر ته پڇان ٿو نه ڪاٿي آ. ڦاٽڪ بند هوندو نه. ها اهو ڦاٽڪ بند آ، مان انهيء ڪري ايمرجنسي ۾ هيڏي آيم ته آء ٻڌاء مان کي ڊرائيور ڪاٿي آ، ٽرين ڪاٿي آ. ٽرين ڊرائيور مان. ايڏو ٽيم نه وٺ، مان وٽ ٽيم ناهي. ڪاٿي ملندو؟ ڪهڙي هن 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 ڪمري ۾ آ؟ هي تالو لڳو پيو آ. هن ۾ ٽرين ڪيئن آئي خدا. اڙي بابا ڊرائيور ڪاٿي آ، ڊرائيور. ڊرائيور ٽرين سان هوندو ني. ها ته اها ٽرين ڪاٿي آ؟ ٽرين رستي ۾ هوندي. اڙي رستي کي باهه ڏي نه، مان سان ايمرجنسي آ توکي رستي ۾ اڃا رستي ۾ آ. اڙي ڦاٽڪ بند لڳو پيو آ، منهنجو جيڪو آ سو گاڏيون اتي بيٺيون آهن، ٻار وڃن ٿا اسپتال، اڙي رشڪي ۾ آهن، منهنجي ايمرجنسي لڳي پئي آ، مان کي جلدي ٻڌاء ڪاٿي آ؟ ابا ٽرين ته ايندي جڏهن ايندي. اڙي ايندي ڪڏهن ايندي جڏهن اتي ٻار منهنجا، ڇا توکي چوان ايمرجنسي آ اسپتال وڃڻو آ. منهنجا بابا هاڻي مان ڇا ڪيان؟ بابو تنهنجو مان ڪانه ڇڏ مان کي اڃا ٻوڙي. سائين منهنجا سائين مان توهان کي چوان ٿو ڦاٽڪ کلندو پوء ٽرين هتي ايندي بيهندي. اڙي جڏهن ڦاٽڪ کلندو جيستائين الائي ڇا ٿي ويندو منهنجو هوڏي يار سمجهي ڇو نٿو. مان ڀلا ڇا ٿو ڪري سگهان سائين. مان وٺي ويندم هن کي جلدي ۾ هلي نه اڳ ۾ هوڏو ٽرين کي اتو جيڪو آهي سو ٽپائين ته ڦاٽڪ کلي نه پوء اچي ڀلي ماڻهو کڻن يار ايمرجنسي آهي نه اسان سان. ائين ڪيو ها توهان جهان ۾ هليا وڃو. ڇو؟ وٺي اچيس نه پوء. هوڏو ايندو ڇا؟ هوڏو ايندو ني ڦاٽڪ اتان پريان ايندو ني تون وڃ جهان ۾ وڃ. اڇا سکر کان ايندو. سکر کان. مان چيو هيڏو ڪوئٽا کان اچي ٿو تڏهن. نه هيڏانهن نه ايندو روهڙي کان ايندو. الله. مان وري سمجهه ۾ هيڏانهن ايندو هتي اڳ ۾ ماڻهو کڻندا الائي ڇا مان چيو ايمرجنسي ۾ وٺي اچانس ڦاٽڪ کولي ته اسان وڃي ڪري اسپتال ٻاهر ڏسون ايمرجنسي لڳي پئي آهي نه تان به وري وات پٽيا هتي ڇا بيٺا هجو خبر به نه اٿو هاڻي جهاني وڃان مان. تون جهاني وڃ اتي وڃ ها پوء تنهنجو ڪار ڇڪي اچينس وٺي اچينس. سکر وڃان نه جڏهن اتي هوندو نه. بابا رستي ۾ هو ايندو ني رستي مان پڪڙي اچينس نه جهاني مان پڪڙي اچينس. ڏوڙ پئي يار ڇڏ بابا هاڻي مانکي ٻڌاء هتي ڪو ٻيو هن جو ڪو هوندو نه هتي مانکي نمبر بمبر وٺي ڏي هن جو ڊرائيور جو. رمضان لڳو پيو هر ڪو سڪون ۾ هوندو. رمضان لڳو پيو ته نمبر نه ڏيندا ڇا؟ نه نمبر نه ڪندا رفتاري جي ٽائيم تي. بابا هن ڏسو ڊرائيور جو نمبر کپي مان ان کي تڪڙ ڪري فون ڪندم ته جلدي ۾ اچي ته هتو گذري جيڪو اسان پنهنجو ڦاٽڪ کولي سواري کڻي وڃون بابا. نه ڇا ڊرائيور جو نمبر جو ٽرين واري جو؟ ها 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 آهي مان ريلوي جو انچارج جو مان توهان کي نمبر ڏيان مان پاڻ بيٺو آهيان. هتي باقي ڇا لاء ڌوڙ پائين ٿو موڪاري ڀلا منهنجو مطلب آهي ته تون هتي ڇا ٿو ڪرين؟ بابا ڀائي ڇا آ مان روزو آ مان بيٺو آهيان نه بس سڪون سان تون ڪهڙي ڌوڙ سان پاتا هي به لعنت آ اسان ٻيو ڪو هتان جو ڪير آ هتان جو ڪير آ مالڪ؟ هتان جا سڀ اسان هتان جا آهيون نه شهر شڪارپور جا اڙي شڪارپور جا نٿو چوان هن اسٽيشن جو جيڪو آ سو ڪير آ انچارج معنيٰ ڪو ٽي ٽي هوندو ڪو ڇا هوندو ڪو بابو هوندو ڪو ڪير آ؟ ڳوليو لعنت پوي يار مون کي نمبر ڏي نمبر ڏي نمبر ڏي. مان ڳالهايانس؟ ها ڳالهايس نه باقي مان ڇا ٿو چوان ڪلاڪ ٿيو آهي سمجهي ڪجهه ڪونه ٿو چيس چئو جلدي ۾ گاڏي اچو ڪاهي اچو ته هتو ٽرين ٽپايو ته اسان ڦاٽڪ کوليون چئو اسان ٻار جيڪو اسپتال ويندا ايمرجنسي آهي سمجهي هاڻي ها اهو ڌوڙ پائي منهن ۾ چوان ٿو ڪلاڪ چئو ٿي منهنجو مطلب آهي ڀاء ناراض نه ٿجانء مان سمجهان پريشاني آهي نه ٿورو روزن ۾ سمجهي چپ ته ڪر ها ها جلدي ۾ چيس ها ها ڇا ٿيو؟ صحيح آ. ها صحيح آ. صحيح ڪاڏانهن ها هتي بند آ. ڳالهائڻ. اڇا ڳالهاء ڳالهاء. ها ناهي بابا پر تون ٺيڪ آ ٺيڪ. نه ٺيڪ ناهي نه بند آ ڦاٽڪ. بابا پڪوڙا ۽ جليبيون ٿو وٺي افطاري جي لاء. ڊرائيور. ڊرائيور. اڙي خدا جي پڪوڙا ۽ جليبي وٺي ٿو افطاري جي لاء ٽرين بيهي آ هتي. اڙي خدا جي مار پئي مان وٽ ڪاڏانهن آيو نمبر مان شهر جو هتي بيٺو آهيان ته مان. پوء مان کي کجائين ڇو؟ تون اڳي اسان روزن ۾ پريشان لڳا پيا آهيون، روزي ۾ پريشان دماغ ماڻهو جو آئوٽ ٿي لڳو پيو آهي، تون وري توکي مذاق جي لڳي، هي مان مذاق جي لاء هتي بيٺو آهيان مان. بابا هاڻي هيئن ڪر. ڇا ڪيان ڌوڙ وجهان منهن ۾ توکي. اسپتال ٻاهر ويندين نه؟ ها. ٻار وٺي ايندين نه؟ ها. پوء هيئن ڪر ٻار هتي ڪا رڪشي ۾ آهن ڪاٿي آهن؟ ها رڪشي ۾ آهن هوڏو رستم ڦاٽڪ هوڏو اچون پيا نه هاڻي اتو ڦاٽڪ بند آهي ته هاڻي اسپتال ڪيئن ٽپون اسان. پوء اهو رڪشي کي جيڪو تون هيئن ڦيري ڪري مٿو هيئن صدر مان وڃي ڪري سول اسپتال نٿو وڃي ڪاهي. جو تون ٽرين جو انتظار ڪري ٽرين ۾ وڙهڻ آيو آهين نڀاڳا. هيڏانهن پل کان ٽپان. پل جي هيٺان ٽپي وڃ نه. پر هيئن هيٺان ڪيئن ٽپان هيٺان ٽريپ. ڀا پل مٿيون آهي نه هيئن. اڇا مٿئون. مٿيون پل آهي تون هيٺان ٽپيو رستو آهي نه. هيئن ڦري اچان معنيٰ. تون هيئن ڦري آ سڌو رستو سول ۾ ويندي ڳالهه ختم. اڙي ها يار اسان جو به روزن ۾ دماغ ڪم نٿو ڪري. پوء معنيٰ هيئن ٽرڪ ڏيکو لهي ڪري وري هيئن معنيٰ صدر مان هيئن ڦري وري اسپتال. سڌو بس مري شاپنگ مان سڌو. اڳي نه پيو ٻڌايان ائين نه توهان کي معنيٰ اهو خيال نٿو اچي ڪو ماڻهو تڪليف ۾ آهي. روزي ڇتو ڪيو ٿي يا بابا نه جڏهن توکي صلاح اچا سو مان هتي ڪري سگهان ٻڌي ڪرڻ آيو صلاح ٿو ڪري تون توکي جڏهن تنهنجو فرض آهي نه تون مون کي اڳ ۾ ٻڌاء مان سان ايمرجنسي هتي ٻار منهنجا اتي مرن ٿا ته مون کي هوڏو جي ڳالهه هوڏي ٿو ٻڌائين هوڏو جي ڳالهه هوڏي ٿو ٻڌائين. اڳ ۾ نٿو چئين ته پل کان رڪشو ڦيرائي. اري بابا ڇتو نه ٿي نه، مان ٻڌايومانء نه تون وڃ ٻاهر ٻڌاء هاڻي ٻڌاء ٿي جڏهن اتي الائي ڇا ٿي ويو هوندو هن مهل تائين، الائي پٽ ڄايو الائي ڌيء ڄائي. نالو رکي سڃي. نالو رکي سڃي. ڇٺي ڪندومانس نه پوء ٻڌائيندومانء. مون ڪاري مهل ته اڳ ۾ ڳالهه ٻڌائيندو ڪر نه اهي. معنيٰ پل کان ڦيرائي وڃان. مان ناراض نه ٿجان، ڌڪ نه ڪر ڀائو. ٻڌائيندا جلدي ڪيو هن ماڻهو کي. الله الله خير ڪندو، مان وڃان ٿو. خدا جي ڪمال ڪئي هاڻي جدا هلان ٿي. هوڏانهن گهر واري جا پادر کائي آيو آهيان، اوڏانهن ڀڄي جان ڇڏي آ، هتي به اهو ئي پادر. لڳي ٿو منهنجي قسمت ئي خراب آ. مهل سان نڪري جان ڇڏيان ته وري ٻيو ڪو آيو ته سجهاء لاهيندو. هتي بيهڻ ئي به ڪو گناهه آ، الائي ڇا جيڪو اچي ٿو معنيٰ ڏمريو ٿو اچي.